این حسین کیست که عالم همه دیوانه اوست؟ این چه شمعی است که جانها همه پروانه اوست؟ السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك، عليك مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار، ولا جعله الله العظيم العظيم من زيارتكم. السلام على الحسين وعلى اللهم خص أنت ولا ظالم باللعن مني، وابدأوا به أولا ثم الثاني والثالث الحجة الحسن صلواتك عليه وعلى الله أكبر الله أكبر سبحان الله سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بحول الله. بسم الله الرحمن الرحيم. دوستان امروز داوم محرم است، روز عاشورا است. همونطور که در هر جا جلوس امام حسین برم شده در ملبورن هم بر شده. اما فعلا در ترجری گاردن هستیم. مردم تمام در اینجا جمع شد. فقط یک مردم آذران از مختلف کمیونیتی، عرب، از عراق، حتی که ایندیانز، از روگو، پاکستانی ها، تمام از هر کمیونیتی مردم در اینجا جمع شده و در اول کس شیخ نماز داره، نماز عاشورا در خوانده داره و دعای عاشورا که داره. ما اردوان می‌کنم که روز عاشورا بخیر تیر شونه، اسپیشلی در کابل و در کویت. خدا کنه بخیر دستا باره بایا واپس دیگه روز عاشورا روز شهادت امام حسین ما برای تمام مسلمین و مسلمات تسلیت عرض منم. ویدیو را مطمئن تا آخر شتوخ کن. آدم دیگه نماز خلاص نه باز از اینجا پیش حرکت کنیم.
نماز عاشورا هم خلاص شد، مردم قرقره رئیس ده ماشاءالله را تعداد نفر درو زیاد هم داره، بیخی گاردن پر شده، نفر جمعیت چی درو هم داره، زیادتر چی داره، خدا اجرش بیده. لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین. He stood up and told his progeny and sisters. He gave water to Imam al-Hussein, no brothers and sisters. What he did, he shot Imam al-Hussein with an arrow in his mouth. Then Imam al-Hussein's horse came, tried to take Imam al-Hussein to the tent, said couldn't. He went back to the tent. When Bibi saw the horse and the lady, saw the horse coming back without Imam al-Hussein. ورأينا السرج عليه ملويا خرجنا من الخدود راطعات الخدود وإلى مصرعك مبادرا بإرادة محمود على المظلوم أهل فاطمة على المظلوم خاهرت فريشونه على المظلوم بعض چشم خونی على المظلوم دارو زمین خونه على المظلوم على المظلوم میگه دادی محمود على المظلوم چشم دختر بریم على المظلوم زنجه میزند ماران على المظلوم مانده تن تو بی جان على المظلوم بیعت نگهاریان على المظلوم از هم نداره آروم على المظلوم از هم نداره آروم على المظلوم خدا کہ حسین دارا پنج تنست مددگارا پنج تنست مددگارا شکر خدا کہ حسین دارا پنج تنست مددگارا پنج تنست مددگارا درد جہان علی مولایم درد جہان علی مولایم بس کے بنا میں اشیدایم بس کے بنا میں اشیدایم ہزار جان بہو بسپارم پنج تنست مددگارم پنج تنست مددگارا حسین دارا پنج تنست مددگارا پنج تنست مددگارا شکر خدا کہ حسین دارا پنج تنست مددگارا پنج تنست مددگارا صبح مسا علی می گویم صبح مسا علی می گویم بهر کجا علی می گویم بهر کجا علی می گویم گرچه بچشم جهان خارم پنج تنست مددگارم پنج تنست مددگارا کہ حسین دارا پنج تنست مددگارا پنج تنست مددگارا
مددگارا عشق حسن دین و ایمانم عشق حسن دین و ایمانم عشق حسین روح در جانم عشق حسین روح در جانم عاشق عابد بیمارم پنج تنست مددگارم جتناست مددگارا خدا کہ حسین دارا جتناست مددگارا جتناست مددگارا خدا کہ حسین دارا جتناست مددگارا جتناست مددگارا وای که از گردش دنیا وای که از گردش دنیا زخمی بود جگر زهرا زخمی بود جگر زهرا درد بد زین سبب دارم پنج تنست مددگارم جتناست مددگارا خدا کہ حسین دارا جتناست مددگارا جتناست مددگارا خدا کہ حسین دارا جتناست مددگارا جتناست مددگارا کرب و بلا داستان غم کرب و بلا داستان غم کرب و بلا گریا و ماتم کرب و بلا گریا و ماتم من کے درن غم گرفتارم پنج تنست مددگارم جتناست مددگارا خدا کہ حسین دارا جتناست مددگارا جتناست مددگارا نوکر درگاہ زہرایم نوکر درگاہ زہرایم فدا بنا میں او دنیایم فدا بنا میں او دنیایم غلام ہے در کرارا پنج تنست مددگارا جتناست مددگارا خدا کہ حسین دارا جتناست مددگارا جتناست مددگارا خدا کہ حسین دارا جتناست مددگارا جتناست مددگارا لجائے خون دل نوشاد است لجائے خون دل نوشاد است کاشانہ صبر برباد است کاشانہ صبر برباد است کربلا من آزادارا پنج تنست مددگارا جتناست مددگارا خدا کہ حسین دارا جتناست مددگارا جتناست مددگارا خدا کہ حسین دارا جتناست مددگارا جتناست مددگارا جتناست مددگارا جتناست مددگارا زبانم نعرہ
بوا نماز عشق واجب تر بوا زمانہ منائے حیدر بوا نماز عشق واجب تر بوا کرا مولا منم مولا علی عزیزان قول پیغمبر بوا کرا مولا منم مولا علی عزیزان قول پیغمبر بوا زمانہ منائے حیدر بوا نماز عشق واجب تر بوا زمانہ منائے حیدر بوا نماز عشق واجب تر بوا علی شد حق مجسم فکر کن ذکر مولا شد عبادت ذکر کن علی شد حق مجسم فکر کن ذکر مولا شد عبادت ذکر کن ذکر او از ہر عمل بہتر بوا نماز عشق واجب تر بوا زمانہ منائے حیدر بوا نماز عشق واجب تر بوا زمانہ منائے حیدر بوا نماز عشق واجب تر بوا جان من جانان من مولائے من دین من ایمان من دنیا من جان من جانان من مولائے من دین من ایمان من دنیا من مومنان راجے جہان رہبر بوا نماز عشق واجب تر بوا زمانہ منائے حیدر بوا نماز عشق واجب تر بوا زمانہ منائے حیدر بوا نماز عشق واجب تر بوا ادارہ مانی و تفسیر کی دین حق را سے بسر تقدیر کی ادارہ مانی و تفسیر کی دین حق را سے بسر تقدیر کی غیر مولا نے کسے دیگر بوا نماز عشق واجب تر بوا زمانہ منائے حیدر بوا نماز عشق واجب تر بوا زمانہ منائے حیدر بوا نماز عشق واجب تر بوا خیبر و خندق چنین بدر و حنین ذوالفقار اجداد حق را زیب و زین خیبر و خندق چنین بدر و حنین ذوالفقار اجداد حق را زیب و زین انتخاب خالق اکبر بوا نماز عشق واجب تر بوا زمانہ منائے حیدر بوا نماز عشق واجب تر بوا زمانہ منائے حیدر بوا نماز عشق واجب تر بوا ہم سرش بنت حبیب کبریا ملکہ کونین آخر
گشت بر اہل حق سرور بوا نماز عشق واجب بوا زمانہ منایا حیدر بوا نماز عشق واجب بوا زمانہ منایا حیدر بوا نماز عشق واجب بوا چادرانش میں سما سلمان شدن یا علی گفتند و با ایمان شدن چادرانش میں سما سلمان شدن یا علی گفتند و با ایمان شدن غلام دیگرش قمبر بود نماز عشق واجب بود زمانہ منایا حیدر بوا نماز عشق واجب بوا زمانہ منایا حیدر بوا عزیزان قول پیغمبر بوا تیرا مولا منم مولا علی عزیزان قول پیغمبر بوا زمانہ منایا حیدر بوا نماز عشق واجب بوا زمانہ منایا حیدر بوا نماز عشق واجب بوا علی شد حق مجسم فکر کن ذکر مولا شد عبادت ذکر کن علی شد حق مجسم فکر کن ذکر مولا شد عبادت ذکر کن ذکر او از ہر عمل بہتر بوا نماز عشق واجب بوا زمانہ منایا حیدر بوا. آخر رسیدک ما واپس در ترژی گاردن روز که بود از اینجا گرد گرد ترژی گاردن را گشتک تمام دسته گرد بودک دیگه متفق پیشتر گفتم دسته از مختلف کمیونیتی بودک ما بینش هر کمیونیتی شامل بودک مردم نظرار خورده رایه نظرار تقسیم شده رایه دیگه امروز هم اینج داخل رسیدک خدا کنه که عاشورا بخیر تیش داشته هم در کویته هم در کابل در هر جای دنیا تبلاغ دیگر را خداحافظ. دنیای من مومنان را در جهان رهبر بود